kiisi muxuu ahaa waa kan. Alo, hey, nama la markaan khalday na waa tuma naa lambarkooda ilaha u dhiib na miyaa khalday naa lambarkooda ilaha iska sinaya waa tuma adigu islaantiisa afka goosa aabahaa la gub na maxaa tiri naa islaant naa ilaahay kugu qaadiyo aabahay raaca islaantiisu waa anige oday ilaa telefoonka iska dhiib eeyaahe haa waad fiican tahay jaadlaydiiya jahanabadii lagu geey tee jaadlaya ya halkaad ku soo hoyan baan garan lahay salaamaan ku maqno halkaa ku maqno hayla hadlin habeer kugu dhacy hayla hadlin naa naag baba iga qabatay way hooyo ismagaa qalkii baa dhisaysaa hawlahaygii baa yaan maxay ahayd intaa ku maqnaa in alaabaan cashuur iyo alaabaan soo dejintahay iyaasna le cashuur ee lasoo dejinay soo aniga maa camalku way tolaay magacayba magacayba naa muxuu yidhi waa jaadlay buu yidhi jahanabad yaa la geey calaykum asalaam iyo war war maxay adee fiicni maxay adee ayaa sheegaysaa warshadayga maxaa kaa galay ee warshadayga maxaa kaa galay ee shaqooyinkaaga maxaa kaaga xidhan odaygu halkaad geysay ka eg halkii aad geysay ka doon halkii aad geysay ka doon maya odaygaad horta saaxiibaana laakiin wax ka bakhaysa maalin baan arkay raggii lagaa kooda maalin baan arkay kee bakhayla odaygaaga ma isagaa bakhayla shee lacagta waxaad moodaa inuu isagu sameeyaad moodaa doonistiisii bii qadiyi doonistiisii ah ayuu doonayay waan buuri baabu afu male
maxaan ogahay anigoo dhacay anigu wanaag baan ogahay oo jacaylkeenna ogahay oo reerkeenna iyo wanaageenna og maxaa waxaan ogahay anigu wax kalean ogahay anigu nama shaydaan baa ku sheekay horta bal horta isdej oo dagaalkaygada horta horta hayla diridin aniga war aniga ima taqaanid ilaada anigu saa ku aqoon meher bay ku cusoo jidadii baa tahay waa la yidhi baad yaqbal aniga iyo sheekad lala wareegayo xaasidnimo se inoo kala diri lahaayeen ya maanaa shaydaan noqday na horta isdej isdej ani hayla haldina yasaa kula haldina miyana xaqdada xaq isku laho reer lahayno qoys ahayno ma telefoonka dhukan ku jiidi naa ku jiidin telefoonka dhukan ku jiidi saan ilaahda shaydaanka iska naar waa kula hadlayaa waa ku sidii maxaa ku qaatay istaahil istaahil ya aniga hay ina taqaanid halkaasaad maraysa soo maaha halkaasaad gaadha soo maaha oo waxa aad aqbashay dee ha sheekadii baad aqbashay soo maaha oo intaaba ya he maaniga haddii aad arrinta igu hesho maqbaad leedahay aniga hay aqbalin dad cadi uga hor dabagurayo reerkeena dabagurayo ani haya ya ha waxaa ku yidhi halkii sideed xaboodba sideed boqolaan ka qa naa xaruxumada intaa leega ku kala aloo xumada intaa leega ina kala gaadhay maxay tahay maxay ina kala gaadhay inasoo inagu dad qoys ah sal cale ciyaaro suuq ba naa haygu odhan ciyaaro suuq baa taaniga aniga haygu odhan ciyaaro suuq baa taa igama kaa qabatay istaahilay istaahilay aniga ma kaa qabata kelmaddaas ya he maxaad haysaa de waxba kuma hayo inaga wax isku hayno qoyse waa maxaad haysaa naya alo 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 nahaygu ku telefoon ha way qoyse soo maaha waxay aqbashay wixii laga yidhi ee loogu sheekeeyey soo ma aqbalin iminkay caruurowday 20 sanaas qabnaay soo maaha anaa gar iska dah xaajilo waligood baha igu daraana reeraha reerkayga suuga bullihani xaaji kaba xaajilo kaba macaafiya inantaan la hadli inantii baan la hadli haa hayasna maxay waa maxay wax dhex socday haa ku dhacaya ku dhacaya halo haa aba waan aba way haa aba aba haa waanigi weeyaan haye bal ii war haye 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 qabow de qabowgii waa laqab sanallaa day waa laqab sanallaa day qabowga haye hawshii iyo waxbarashadii iyo ka waran dhulka iska war noloshaada iyo ii warka oo dhandaysi hay hay ha sax aabba waxa weeyaan waan kuu soo diciyaa waan kuu ducaynayaa adoo wax sita halkan kaalay waxaa la yidhi nin walba maqaacaddiisa wax ku cunay adoo maqaacad wey sita siaad maqaacad wey wax ugu darsato la kaalay halkan yaa hay aabba sidaa yeel waxaan ku yidhi hooyay wax ma la hadashaa haye maxay ku tiri maxaale ma la hadasha haye de maxay ku tiri haa haye haye waxba kama jiraan aab waxba kama jiraan aabaday waxba kama jiraan wa aabahe aan ku warama aabay dhegeyso waxa weeyaan aabo dad baa idaba gurayo oo maryahama dad baa la igu salliday oo reerkaygaa sida u burburin lahaa ku tala jira reerkii dadkayga reerkaygii baabiinay hadalkoogii baa aqbashay ay wax alla waxay ku sheegtay waxba kama jiraan anagu sidii baan iska ahay oo iminka aan la hadlo hortaaba la hadlo telefoonka way igu goysaa haye haye mee anu daacaddii baan aaba iska hayda anu maxaan samaynaya daacad baan iska haya nin daacadan haya anugu reerkaymiciyaar suuqma ugu taqaanaa daacad baan haya anugu ha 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 hay hay hay
مرحبا مرحبا دانا جوغي وش هي سوحا سقجانك منو قلمان هيا وسو جدا ديو حبيبي هي يقول لك تليفون كو غيني سبا كورنا هي واي هيا بوحا عندنا كو شاغيا وحبا بسما واي نواني نكتي الله ما نبضنا ما هي تصك بلادي انا كلمه دابا ديدن هورني نكتي الله ما هي ونبض ويا الله ما هي مركا واش كنا بدوينا وحا كو شاغيا ادو هي دابو gabadh baa tahay awrad baa tahay meel iga dheer baad aabaday joogtay adiguna is ilaali oo is urur intaas urur karto ilaahay ha ku garab galay aab hay hay oo dhehed aab meelaha burusiyo yani ma siisiya habani bal xaqii waxa hadii si xaqii baad isoo dhigi lahayd jaadkii eeg ma tahay arso si jaadkii badnaa ma cunayn waxa waa baad isoo dhigi lahayd xawalada hadda la shaabo alaay soo dir lahayd daan wax ku soo diray adiguna ina dadaalina wax ku soo tabaan ku soo kariyay hadda wax uga yar dhaad dibir hajar soo dhiga in kale wax lagu soo diray ayaan taad kiiba iyo kala baay bariyan ya hay haya sawad kubna haya way hay hay بلغ انك صحراني انا توكل صوص عطيا دعاء قبو توكل كذا هرو حرايا باك انك وانا نفع وانا قلبه هو يا بسيه هيدو دسلامك سوك حيو اخاك يصدوه ما دساك على اخاك يدرس مانك وسطات كنا وسطات حريم هاك هاك صوت حريم نيكي بدا دسا يدي بدي نيكي بدا دسا نفع وياه طيب يساك ما لديك اللي بويدي حالات وخلقه وانا حالات وخلقه نيسك العكتة نبيلي وحا لقا كيري هكي هو بيري هو لما يطلع كم هو لما عاد ما يمارس واتك تراسك نوع غير طريقة وراء وبدأ ما حاول كل بدأ واتن ده سانتي باي وطر أيه أقرك هو حاول كل بدأ نقد تراس كسيه وين إيدي وطع على قودك وين طب عطا هيك فوري مك وين تضبع إيشو تراس كي مقصك كوتاك وادم إسرائيل يا حقي ساكا تلبيستاو واكن بكرة إتصل كاري ساكا ساكا واحد تلبيسني الباب كم وصلني لا فابوغ وان دغني ان ركن وان تلبيسني اما تلبيسي وا سوتا وان فابوغ يقصبري وان دغينا وخي كلا هادين دو وان دمايننا بدو اديغا شقوناك يا ضاعدو رسالك وديبا رسالك ودي ني شق في عنباطه اصلاح تاون بال هول كلا لا يقل كلا نسيا ايغا دمه شقلا بدو وان دمايننا يا وان دمايننا تضوابك دبدو لهنا وان السدا تراس وجه استاسك بر وكا اسمدو سويدارن اسمدو سويدارن سي بون انت عارف شكل نو كو هيا واي اسانتي صوتو دا يقل كبير يلو بستر قال كلا نسسا واي هول كلا نو كو هيا واك غاري ايغا دمه يا سوي ايده هم بلا في عمل عليك انا ما ها ما بس يا عمي نوكل في عطا ايغا دامي بدو يا وا دامي هاي شغالك وانا كل شغالي قاعد بقول في عيني بس وا وا هوش ولد ده هوش سبع عمل والله هوش ايغا ولد شايف كنا شايف جرا وكاس غادنا ودينا هاي انا كولي وحكم حركه وا ودوت وا دامي رينا دو عاد انا اللي يقول دائما كل قد مسين دو عاد يقول لي وا ودوت هاي وا هاي ها والله شغالي ما أنت واحد فرصة وشدي محيا. هيك عيل كنا هنا دفتر عشان عيا وش كت جي جينا جاي. هذا جينا رسوق أقوى هذا جي هاي. عيل كنا واحد وبها هي جرجرة على غير وبها. ما يساس كت شدي ما هنا والله وتعيل وتعيل ما هو تشيل كريس. مي. هذا قوم بقى واحد. مركا يدا. ما يكون ديني. مركا تعيل. ما تيجي وحان كوري. أنا بتجوع. أي أبوكو أركي. أي. أو ونكسن. كام بحرك ريبا. بسم الله هل خير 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 هل
بسم الله الرحمن الرحيم. بسم الله إله ونعرف. بسم الله الرحمن. ما شاء الله. بسم الله الرحمن. خالك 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 خالك. حلل إمكم حلل. أديك قبل رزق أديك شيء. ماي. حلل. تعبون. سلام بس كه أنت تقولي يا. سلام بس كه أنت. يا. سداي سكب في عول بره. وحبون. سلام كوه مقرن كوه فكرة يا ذي. لم حد يقول فكري سمعت هذا من فكري سمعت طار على أبوك صدق إسا ما أنت على بورك ولا أبوك صدق إسا لو يعدم إيه أنا خوجة سقاضي أوكي لو يدي سوشيال يأفرت بيها تدوية تمنى وأنا ها هالش شو جينا مرتا وياك وسيدي مرتا وياك على ذي قلبي جاي جاتو جيتي هدي يا جانو سو جيتي يا هو وياك مو خربان بلا بنا أنا قوم بلا بس سما مرتا ده كواي محل قصة مي أنا قا يو ده هو يو ده هو يو ده هو مرتا يو ده هو حق لفته هلا خبر هاي ما قلت جعل كاني هاي وانا كنت سألك تين حاج لافا نمبر من خاتي لايك هذا ما لايك حاج لافا كلا هذا ناوي حدنا الله يسيم حكوا جاي دكا ها أنا فريني وديبي نبلا ما رك تاينك مسلم نيا هذا هن نام حاجني نا عرب مرد ما تلفون كي يوسع لي نا هاي يوسع لي مسيرة كعسكتي إسنا وانس كده بينا وهذا كده أنت نا إيجاد بيجي لما دارا بير كودي ما ده كايجا دو وابا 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 نس كده بينا نا مسكا مسي ما حد عهوي ما حد لقينا سعيد أكسن هو بيعب نا بيجي أنا ما دارا كتور نيا هوي هو بيعب سعيد أكسن هو بيجي تقربها ها حال بلايسي أنا جعل مقرص أيوة أنا جا والناق بين هذا سوا حاج الله في عاوي ما لسعة شكلها إلا وحي شيء وحاليها ما لسعة ها برد الشتاك ما دارا بيان كوني داي دليل إلا كان عادة نهات هاي وبرد الشتاك سكنا أربا إلا لك أربا كون بيها إلا الله محمد رسول الله هو يا شتاك سكنا أربا أنا أب يا شتاك سكنا رحت بيع بعض والله هل دورت بشتاك من بعيد أمريك هذا ما هو يو نايق عرم نايق عرم أيها بسك محاد حي بلا يبير وأي وحن هو يا شغل متعيل خوي أبس كوين متعيل كوين بجرة وأي واحد جلوه في ليلة صلاة صهال هو يو بلاي باي قال هو يمس شو شكله سبلا موري وان وري سندونا عبني ما حد عيط له هو يمحك حنجي هي وابا يابا سينك يا سينك بلاي باي السلام عليكم استاهل ضي استاهل والله حان وصلي الصا معاك وقعد معاك يا لب تطلع معاه لب حكي له شيء لا استاهل لا تلفون كي بيجي الله بيلا لما لك يا تكان قرر محافظك يا تكان تروح استاهل معاك وين ما حان وصلي الصا معاك تلفون كي بيجي له بيجي الله ما يلو ما هو تمين كي تقول لك وابن واحد ما لما أنك طوري بين قرن وين معاك وين ما أنا وانا تروح ما حان وصلي الصا نعم حقول تلفون كان ياي هذا وكان شيء ياي وكان يدي اللي حفظت أنك قلت ليه هي حاج لوف لا حاج لوف برنامج ما نيجا ها مي إيه لا ما هذا عيسار ما تما هذا خير ما هو بيجري أنا جي أنا جو ما كان سبب سنيني نيك اللي جا كله إدو كده اللي بدك هو اللي بدك هو إيه اللي جا غرغر تي إيه غرغر تي إيه جبارة غرده إيه جزء بفولة دي كمان هي إيه جلا تلا ما لقف قفهم بقى قطع. لا شكله يقدر جواب ها مسمى يا. يا. ها مسمى يا. تعرف نوال عرفنا. لا شكله سير ما كوش كوي دنيا. نكيب غرغر تادي كم هي اللي ينكر لا. لا ها غرغر تبى بدي دني. لكن أنا قول مركان أنا تاني هالشين أنا بوان كوش على وسط كات على كرسنا يمي أنا ديقول. سكنا شكله نكيب جعت أنا شو تجعل ما يقول تبي سير غرسن. تي وسكو غرسني جعل. ما حد كوك أنا تلاه حال بلايسي. ما أنا أقول حال بلايسي. أنا حالي كاسي سوما. يا كوي. تجعل يمك غرسن سوما. ما أنا جعل كوك. أنا هذا كله ما له، ما كله بأي هاي، هادو الله يدا وإنه برسمه يا قاضي، هذا كان أنا شجع، أفكار أبداً، شدك، أبداً،
استاهل ما ابدا استاهل ما استاهل ما اسكدف بقول شي كذا وحط نام الشيطان بعد صوب عدد وهو يبقى نحي حال بالله يسي ما بجعلانيني يا حبيبي قولنا تكالهاي ازو تليفون يسي يا حاج الله كوا بحضي ما على وين كوا بحضي وجوز لما يقرضي دون يسي وكل شيء كيسان جرتي حال مرا كالرها الربع هيرك هوا كالرها رينا ويكون قولي يستيسلي دون يسي ويقول عيارت ما دام هذا الكي كل شيء كينا يراك بشي بعضو ما أنا قام ما أنا قام مني ما هذا ما أنا تي عاد أنا أبتلا يقلها أنا أكو جورسني أنا دبلا كجينا دار ما أنت إسكرع ما أنت إما تعلن حل بليس لا أنا هذا الخيار كم قش إسكرف تلفون كلام بركة سواي كلام بركة سواي ها تموي موي ها وأنا قام وأيد دي موي دي وده كي حاجة لا واحد جيك استا صقرا ولي جيك استا ولي يا صقرا حاج لوف لا شيء ذاك اسمه حاج لوف أنا حاج لوف لما لا أنا حاج لوف وركع وانا يا لا أنا يا حاج لوف لما لا حاج لوف بالله ولا وانك لا قصار لا لما كلا قصار لا اللي كان ويدي حال بالله بوس هذا مجعل بقول قصدي أنا ويجعلي هاي ده وين اللي كان وين اللي كان ويدي لين ده وين كان ويدي وعي عنده كان ويدي سويدي ده يا ما إيش شغلته وعي محال ويدي أنا أنا قصوا واحد بري فريسه ما عليك ها نعم كوما فري يعني وادي فري صدي وادي فري صدي انا انا حاج لو في قلب ماي لا انا حاج لو فلو مش ذاك اسكنا ماي انا وادي فري صح شيطان انا وادي فري وادي فري وادي فري ها لا هو تو حجره دي شعب اي قف انا وقت ما معي وراك هذا بس لا ايه ابو هاك وراك لا ايده هو يلا هي قد صار ايده الى هذه هاك وراك هذا ما كفايه ما كفايه يا ابو ما كفايه معي انا انا حاله يكاسي ناقو هايستا ناقو هايستا شباك اسكنا عجو الله فالا يلادو كجعي انا وفديل وقضي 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 ما يقورن انا يلاقس ورتا قورن ما ابيدي انا دوالي سيني بس انا اني ما استلي يا بابا هذا الشيء كذا هكايته فرتا بان مقلي ما حد عفرتا هاي فرو مي سبب دم حكو فري و هو يدي ولا جعلي ما قورسني هو واش انت ما عك سو دخل له هو شي دان كسكنا روح ما اسمه تقنا فا بابا ما اسمه تقنا حاج الله فالي اوه واش هلا يا بابا نسيت انك الى سعون جري اه بابا ايه لك فور خلاص وقرني اوردي سيدك بس خردوفي ايه نيكي عرفتي بو يقول ور ور انا غبداسي واي عربي هي ساوي جتني ساي نحدح هذه بو داي هاي بو نحدح هذه كل كاب عرفتي ما دكلي هو قال عرفتي ما كان قال غبدي ما لها سو هذا الشيء او يدور السر عرفتي انا دمي انت حدي وانا هي تي وي تي هو يلا كهنا ساي ساي اي لهدحي حاج لوف بان لو يقول لي وحا هو وحا شيطان صاحب ناك صاحب ناك صاحب كي قبو ود باشدي ها حلبا كل حاجه ما دقيبا حاجه جيبان دوري دباشي يا عيلك ما هي ما هل ما داها الماء يا تليفون ما خبرش والله انا هو تليفون يلا يلا ورضيا ورضيا دارك واش واش صون غير لاي سيد بقول لي وقال لي ما تصور حامي انا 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 ورود ودنا له ود يا قادر هاي قادر انا اقول لك افتك ورود ورقه بالريسي ما ورقتك هنا والله يفريا وا ما حي والله يفريا بس قاتي والله فرن حكم معنا ادي لي فرن فرن باي جاي فيلك عندك الراعي ايه هوي ما انت هذا فرتان دور نعم كم بحدي ناقه تمدي اني قال ناقه اسكي من ماينه وحاي وي ورقه دينا ما جبت ناقي نافيا فرخ ما ياكل نيا فرخ ما ياكل سيدا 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 ما حد على هوي ابدا ابدا هوي اللي قال لي ما قولش انا اللي قولش انا والد جد هذه هذه ابا اكلتك انت قاعد تعيش سوما انا والد جد ايه وحبايش جد انا خلاص انا ما بفرط وانا سلي وانا سلي لا كان سلام بس انت بقول له حامي انت والدنيا لا اله انت وتهاده حكاي وحكاي حكاي وحكاي حكاي وحكاي خرمين تيضون هاده ورني تليفون كان محي لو سي باس السجن حافظت وكتبت ما ها تليفون كان باس لو سي السجن بالبطف كان كان بطف كان نفتي ديك اللي هيك بس ما حاسك صار صح وانا حيو لسي تليفون ها حكيت قبل على يمكن كانت توي خدمه تاي وي دوستو وي كشفتاي حكيت توسيه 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 له نو توسي وين غير قاعد سجاجك وسخين كاع وسخين سجاجك كاع قاعد سجاجك بس كنت تاكل تاع سي با اي سي سجاجك هاي وسخين هاي وسخين لا هاي وسخين يعني اه وسخين حاج لوف حاج لوف يلا لا وحاكم حاج لوف ولي مليان القبول حاج لوف
حاج الله لا سجاج الكرسي الدنيا ذا إلهي والنية وين والنية وداجيه روح عن كيري لك هرسكو أرارقني والبنية النية وين حقيب لو أرميه مريانه مين لقى سوق أبتم ماله دوم ماله بلدور إيش حتى كم قرارة تاوه يورني ساعجيت تي. أبو إذا مري مسكيت كسكت يا. مسكيت كسكت يا. أكو رمو. هيا أبو أرتوالي ورمي. وأكو ريس أبو. هيا. وهو دمر. وهو يو. وأبسي جبر بي وقبي وحر أنا وحر تك الحاجة هاي. تلا هذا لو إيجار إيجار إيه كركي جوت العي هاي. على وانا ساي عندك تي. مركنا له اللي دونايم كخالص. يا ما هذا مقصي كابس يعطي. أنا مصري يا سيعتي أنا مصري يا سيعتي أنا من لورا يا عروقي يا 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 عروقي سنة مرحبا مسكت هاي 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 مرحبا هاي دريق قالوا يا عدم يقولي ما كبا حب. أوم حد كذن في دريق قال. وحنت جدودة. هاي. نال. قروح الدكدة لجسمي. ما عرفت. أحول الله. وحاسة وشد دودة. شد أنا. ها. هاي. كيان عم تروح. ها. هي أصلا برشقل سويديس. هاي. كار باب تشقي جي بتشقي جي. واي. هي صاحبنا حاجة شو نبتشقي. ده ما وشدي من مقارب. waxa uu shidaal ka dhisay dikiraha la dhisay quruxda shirkadaha isdibayaal wadiyabaysa wadiyarkay wadakeena masha Allah masha Allah horumar baan gaarnay dikad iyo shaqo iyo wax walba saas uga socdaan hadii horum horum cid walba way helaysa shaqo horum Allah haa waxa inaa mudan horumar baan u baahanahay haa horumar baan u baahanahay horumar haa ay dhageyso waxaan arkay odagi haye hajilof odagi hajilof Allah uu guursaday maxad baan uga sheegay ema da guurso wato wax laaqaya odaygaaba been ka sheegta inta leego tii uu guursaday wuxuu ku yiri dem xuyi ma guurso buuran islaantaydi man iska qaba ya waa qolay apa marun buu shaqa soo isma qarinay ayaa ee eefta dulka kala fariiso odayga inta leeg ba doonaysan inad ceebaysid od reerihiisi iyo maxaydanay wax walba ka gubtid soomaa ee aanu ma fahmayo sheekadan ee ma adiga wax soo wata حاج لوف ما غورسداي ما هنا اديكا غور وسوقداي اسكا عدايسو اميكي كوغو دوودهاي ما اديكا غور دونايا مايا انو دورت غور ما با دونايو حديد ان دونانا ان وحان كو حديان دونانا مايا حديان دونا د وا با غورسديبا هاي اذا كيغو عايس وايدرس ام ها كام قنو ما حد او حسردين سايو اوديغاس بينت ادو غشيغيسا انتا لا مايا وخبا ما غورسن بوري انغو ان حاجيديدو مان اسكا قبا ما خان كو فاليا تو كلا ما انا باركيا way aanu waxa diiday khaynimada ay hadduu guursanayo horta rag ilaahay ba afar u baney adigu ma toosh baad ku dabahays inuu wax khay in kale maxaad koobtaa haa u sheegay islaan tu sakayraa tullabaad baan guursanayaa adiga maxaa ka galay adiga waxan ka galay ee adaa wax waday khaynimada diidanay aanu wax kale ma khaynimada diidan haa haa debal waxan eegaya waxan eegi doonaa markaad adigu khaynimada aad diidantahay maanta bari aad ku dhacday ayaan sugayaa weeyo horta ma ogtahay in ilaahay abuuray ragga afar u baney di afar hadii loo baney sidee lagu baney ya sidee lagu baney waa in muddo dariiqayga duugayga umar ma inuu qalqalyaa odagan ma guursan inuu qalqalyaa ma aha maxaa oo lagu daba wada warka ilaahay inaga ma bayaalabe anuu hadda guursado bayad ilaahay oo ilaahay guursatid baa wadaanaysa maya ilaahay naga ma bayaalaba ku may ma fahmayaan sheekadan aadiga ku socday inaad guursatide imiga kugu dhawday inaad guursato doonaysa may la ay maanaha waxaan ku leeyahay ilaahay naga ma bayaalaba hadii laakiin aan guursan lahaa hada waxba ku jira david inaan ka khabeyo ma isugu khabey wuu qariye ma guursan kartid hadii laakiin aan guursan lahaa ilaahay naga ma yeelay jooji ma ba guursan kartid may shaqadku milaano waati siga u diidayo isay u diidayo sanoo qala ee maanaad waa la haddii may inaad waashid badonaysaa haddii tumaha may waye waxaan ku odagaas ma xishoonay waa odi weyn islaanta inta leeg
ee lacagta leh ee u shaqaysay ee warshadaha furtay ee maanta waddanka horumarkiisa iyadna dhinaciiciga qabatay ee commerceka wiin samaysa ayuunu inan yaro bidhikaalaha ku dulkeena abdoodi bakor sidaan aad u sheegaysid horta way xun tahay laakiin odaygaas waxba ma guursan buu yiri waxba aanu ma guursan islaantaydii baan iska jecelahay islaantaydaasan anigu raalli ka ahay oon doonayaa tu kalaba ma arkay ninkii daydaya u soo bixi soo bixi dibad buuna ku dambayn ninkii wuxuu yidhi bisha horteeda iman dibad buu ku dambayn ninkii daydaya ee reerkiisa arki waaye reer kala doon doon doona tu kale dibad buu ku dambayn anu ma jiruu dhaqankiisan tag waa nin kuushag islaantoo afka ku haysa oo haguu maray sidiisii hore maaha wuu isbedelay qadadiisii baa daboolada maxaad ka doontaa horta aqalkoodagan islaantu waxay tiri iyo waxa uu yidhi iyo maxaad uga sheekaysaayo maxaa kaaga banaan iga sheekaysid islaantaydu siday tahay islaantaydu waxay tahay maxaa kaaga ba ma adiga balasrabojusaabo karfaad qaata oo maxaad tidhaahda alla islaanteeda quruxdeeda islaanteeda qalbigeega islaanteeda maadaa warohay eyga jooji waa lagu sheegi lahaay waa la odhan lahaa naodagaagii baalkaa kugu faaniya lay odhan lahaay reero kaleun baad ka daba shaqaynaysaay oday baa guursaday islaam baad duday maxay baad cadhooday adiga adiga aduu lafahaagaun ilaali adigii aniga una kala ilaali haddii aad ku talagashid in aad ikhaayintidna ya kartoon baad baraxa ku seexan baraxaaguusatid maba guursan kartid guursaniaad guursanmayadaad guursanaysid anuguaaqa kumeli horaan kugu sheegay shaqa kumeli kartoon baad dibadaad boglan doontaa haddii aad guriga waxaa ku talagashid waan kuu sheegaya bas da iskaga jir noloshaa macaana iskaga jirtid ee bilaabuuqa iskaga jir oo ilaahay mahad u celi iska daa waxbaa la guursaday oday baa guursaday islaam baa qada dabooshay waxaa ka baxa inankii jagadi muu soo helay jagan doondoonaya inankii jagadii weli kama wareysan inuu soo helay iyo in kale weli maba iman dee dee bal waan ka wareysan isagane joog inankaaga iyo reerkaaga iyo danihiisa un ka shaqeeyo reerahan kale dhex wareegaysi joowaa joojiye war jiraabaca kaaro iman uu soo bixi bas waya dumarka ron maana adaaka kugu darsanay aneegayna isagay wax ka muuqdaan isagaa wax wadwado indhihiisi nin wax wadwado u eegihiina bal waneegay waxa awada u soo bixi uu furay islaantiisiiyo wuu guursanaya adigala xajilo horta sheekada wax karuna ma jirto odaygu wax u furay ma jirto odaygu reerkiisii buu iska joogaa maxay hadana xaajadiisii buu iska qabaa xaajadeeda waan jecelahay ayuu maxay hadana ay guyidhaan maan nagoodan saragnay waxa dee reerkaas burburinaya maba garanayo adigana mooyide wuxuu kugu sheegay beentu kuu yidhi waan furayaayo waan fasaxaynasoo ku iga lahaa duca la ii siiyey ducyo habaar kala dooraa la iga yidhi in islaanta khaatiyaamas la taaganahay way iga weyn tahay ma qaadi karayo muxuu odagu beenta ku falay uu ku waalay haddaba taa ka bogso warkaasi war jira maaha odagaasi reerkiisii uu iska joogaa reerkiisii uu iska jiraa uuna maxaa ku dhacayso ku qof fiican u ekaa odaguyu ilaa horo marka wadanka barkaaga daraya waan ku shaqo geynaa tareenka cusub baan ku geynaya iminka gaari baan kugu dira ku imayo iga yidhi waraaqay tusaya waxaasoo dhan ma haddana been waaf macaanidii ragabto na maxay leedahay ee reerkaasiaaibigada saaxiib waxaad wadaa war malaayintii dumarka may saaxiiba adigu adiga kuma waday taas anu wax xunbaan ku nacayaa yaa odaygaasi beentaa uu kuu sheegay ayaan qaadi waayey warkaasi war jira maaha maga hubtaa waan hubaa oo warkaasi wadaheekadaas iyada sheekadii dumarka saaxiib noqon oon labadeenu isku dhicin
runina wata beenina de waadiga arkay waa ka adarkay sidee de adiguba kala saar adiguba kala saaro balahdeen ma hab ku kala saara ragii magaalada markiis ka karunta sheegi ka beenta sheegi laba kala garanaysid haduu qobay taa leegba waxa jilo maslaha habeen kaliyo been sheegi alahayna dadku waxa iga waramaysaa ha odagi laftigiisa xajilo fan sarko ay waan xor ka suuqan ka maqlo islaantii bu furayo sirreena maxay u maayin bigay hajidan waan la joogaa reerkayga waan iskala joogaa waxbana ma furin cid kale ku doorsanayaana ma jirto waafad waafkii aan isaga ka hayweeyaa marka adiguna walaashay baa tan anaa ku naxay dee dambuu markaa beentii u sheeyay lu goynaya de garan maayo bal hawsha galo sidii ay wax u jiraan baa soo ugu waydantaa saaxib waydantaa anaa hadda hal awleed adiga hawl ku taal hadda waa kaas aniga ayaa hawlay taalaayo بري هذا الكبر كون كلام هليا واصلة لكن حالها قش كانت برتاي إيه لا هرو مركه هو كمرنا ييري إيه هرو مركه وضحك كقايم قال لنا ييري وحصل لنا ملا وتم لا ضد ولا واسق حصل قراعة ماي سجن ما هي إيه سجن درت سجن ضد دانو هم ماي سجن وواد أركي وركا وبحواد هلي إنه وضحك سرير كسيج رورير سكلي يا عدو نصي هكل جوين hakullu guin gaba dhaabatay marhaba sax dhamankii ku dhalaalayo magaaladiiba ku wada shidmaysa magaalada ku wada tariga halkaas odagan ka tashan ku oranahay deeyo way dhantay ka tasho aday haddeed hawl ku taala way dhantay sax way xuradi sheekt ayahe halkeed ku raabto ku magnay maanta saak markan ka ay kuyaraana soohaa aya maanta jaamacad ka baxay hay xafladii baan garay xafladii baan jaamacad cid kale furadeen akoon tii maanta soo dhanba ku maqnay way hawlo badan baan ku dibayay maanta hay islaantii istaahil ee santa de baa u turkiya alaabta badan soo dejisay imkan warshadaha furanaysa ha maasa islaantii baan u tag hay ilaa qarka way ka baxay oo halkay tiri bay doofin may inaan tirad bay doofinayaan waan idin maqlayay ayagoo ma raaxay idan tirad bay doofiyeen hay aqal waxay dhisteen ajiib ay dhisteen masha Allah hay waa fariid islaantaas taa fariid oo shaqaysan ninkeega oo shaqaysaa waa waa haa waa nabad iyo horumarka bay ku xirantayna hadii nabiyo horumarka ma shaqaysataa dadiga soo hay hunza aqal ka hadan garay oo salaamay santu ka sii bilaabay waxa ku dhacay waan garan waayay markaan salaamayna aan ila aw adagiyo maxayo waxaad ka doon socday maxaad rado arinkii ma sheegay arinkii ku sheegi jiray ma garan arinkii sheegi jiray ka fadhiyay rajo oo maxaa ka galay firada ku galiyo maxaa ka galay demay uu guursaday uu guursaday ee maxaa kale uu guursaday koorida aan ku hee hee ee mi ka warkan aad leedahay marun ba oo dhisto telefoon ma oo dhisto uu guursaday demana waro ee adigu ma waxaad may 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 ma aanu shaqad kuma may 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 adiguna waxaan maleynaya linkiisa inaad martid ba doonaysaa qalbigay ku waxa adigu ee isii daari shaqad kuma yaano shaqad kuma yaano la isoo marin may la isoo marin may ha la isoo marin may oo ma daaw dhisay ma aanu dhisay si maxay gidi say ee maxaa afirran odaygan ku daba wada way lama maalintii ilaa maanta maxaa warkiisa adiga ku wada wada shaqad wax kala ma saaxiibana anu haasta ee may sidan saaxiibka waaweyn sidan saaxiibka waaweyn abi garamay no kuud sa doonaysa adiga adaa u dhisa sawma ee inoo weeyii ka fan arsuru jidida inoo kiina shaqada uu inoo guurayo labadeen ba maxaa tu ka ila soo galay oo siduu uga guursanay maslaanta u shaqeynaysa habeen iyo dharaar oo maxay hadalay fadhiga sida ugu cunay waliba ku dul guursaday uu guursaday saanse fukaat furkay turto weeyii yiri tibaaniga ha ku yiri to may ku dhisha waliba bashta ka saarto
وأنا أقول لك أنا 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 أقول لك أ
أنا الله من تلو هو يجوا حوري سر أنور تورا وأنور في على أرنا وكاب طار جاي إذا جيسو ما هذا عيب وحنا ما دعينا خير بجري وعم كل أبو عقل شو اللي جاي دي إسلام شو يجي ده إسلام شو هو يوارثي ها ده ما أنا وانا وانا ده ما أنا كي بيانو وانا ما نقول بدو عقل كي جري ده إن شيء تلقى روبي له هاي أما نفسي دين له أما بالي دين له ده قصوى ده صوب حي ولا جري وتبت وحن فوقت دي بدأ داني وين وارحي مانتي كودي داني نواليكي إري لترد كيكي كودو في أيض وحن كل من دونينا أنا وحن كل دوني مانتا ومانتا كودك تيابو حتى بك وحن سمعنا ساهو تهدد أمان اسكاك رأيا إني وينو شرف لا رحي ويال نحسع الكيكي إما في عينا لحالة هتيركو برئيس صدرا ها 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 وعوان ملا بيا هذه كي دي حدي وعوان اسكاك الله وهو إلا الله لكن أنا قلت لك أنا أقول لك أنا ما لك أنا أقول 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 لك أنا ما أبغى هاي المقدار سعره يوم ما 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 يروح يلتهي لحقنا وصل كبر وتشاف وصل كبر يدل نيته كذي لا يا يده هنا نهدي لا طول يا يروح وصل ها يصدر ها يصدر العكس يصدر هذا هي سنة إسكت صلاه ده مش هذا الحبس ما حد كقبلي ما حد كقبلي سامير فكر كهين سام لا هذا دي صدري لا كذي كتاعي يا حد كذي كتاعي آه صدر هو حاكم يد الله هذا عليك أنا هذا كافك ما هذا حي وعيه يد الكور رمي على وقف بعد جبنا الدوغة ماكو يصد ها يصد ماكو يري ها من يتدن هو صد هو حاطه ده تحويل ده هو تدكسن إيه تحمره تدك تجع عارف صد ده زي ها قطان دي ها يصد عنده كل خليل تناده يا صور رمي معي سيدات فوق عني هاي هاي ويا ولا يا رب يا سلامتي حسب انه ما حد دوت سلمك بسم الله الرحمن الرحيم ويكرم بالله هنا وين متحسب انا الله يا رب يا الله صدق الله الحق وكذا يا رب هي ها وما قليسا ها اي صوت رب الحق ها اي صوت سيدات جوغان ويا يا هاي انترنت باسورد كيوت ان قرعه لحد اسكارو نمو ايه لا يتوكا ايه قرعه ايه قرعه ايه قد ما يقرع مجرد ايه قجرة ايه مجرة ايه مجرة ولا انت بيه فرطة ايه مجرة ايه مجرة اوكي ايه طيب لكم كسولو اكانت بيتا اوه ما اعصمش اوه ما اعصمش قلقا كسولك السيارة هاي هاي
مبتلاً مبتلاً دي قدم بي ها ها دوام دوام بي مبتلاً ناسا ندوف ري هاي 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 واحد ما صدق واحد ما صدق أوكي واحد ما صدق هلا أوكي يا والله بينا وكيل موري هلا ها صاحي وأنا مدك أنا فأنا مدك وعن كل صدقين أطلالتك هوتيل وهوتيل عجيب يعني سيدة المقصة الوين يعني مركي عن روفي بريكي عن روفي ده مو ترين بقى ده ما بيقدم بيه ها واسكير دلدالان ايه ونو بريد ديه هوتيل كان بادو قوي ماني واهقاك ويدن تهي معيدة وانو ألوجو عندي وفاي ها هديت كلمة كل صدق هاي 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 وارو ويدن تهي كنوريا هو شيء ده عبد الله جي مقرن صعوين دارن قاس خطر عظيم هاي رواس كير دارن يعني عدم برنس عشته صو عشوب مسحية odayga gudna dawo gursado aad ma u sheegay hor ee aday imisan kuuri odaygaa xaji loo fi islantiisa ka dhaxbax way uu gursaday uu gursaday dhaynaysay taabadii waday ma ina suuq la igu dhaxjiido la igu dhaxeebayo si ku jeed lacagta waxa ku keen mishaarada markay qaadanay u geeyna si aad u geeyna dugayno ceebay ha dhamaan ceebay ha dhay suuq intii la ka baso buuxay daawanay haye kugu qabsan maxaanad ku hadli qof wax kugu la u ka adag yahay hee
هي استاهل وي كرسي استاهل ولا وي كرسي ها سيكو خصني ها افرده دورته كغليي شي اني واحد اجليان كو شاغي ادو واكي يمدي انيغا واكي غير جبر بن كرسنيا اسلام توي لو قشاي محيس باد اي نقاني هاوشا دي لغل ويغي ما عادك ها غلي ولا غوركيس ولا غبر ير ولا اسلاه اسلام تا انا اسكو فيعنahay ان با دوليس ان انا كلا ديشي أنا إياه وحنا كلا وضع مسطح ما دام أوديسيس إلى ناتو حفيع هديني كي أوديس صار ضعيف عنه. وركات قارت الزمن كمات محيدا نسلان وذا جا أوديس تا. وركات قارت. ليس جاي غير هذا. أنا كمان أقول لها هدو أذا جاس حاجي لو في ما ديجار هذا أذا جا جي بدو بستس هايو وتشي أنت هايو من أقول لها. مسلمان تا أدواشين المريه هرق عدل. أنا وأذا كويش هاجة ويروي وقش وأذا جا أنت لك دول آمين مع صبي. ورمحشونس محشونس وحبيسك ما فلس إسلام تا إدله. والدنا يقول توصل بعد يقول درتوا ما أنت سوق عبت هذا لوك صارت وقفصن ده عدوا مركز ثقل صفي عن فرد هذا سوق قفصن وانا كل سنة تسوق قفصن سوق قفصن ده ما حيعرفوا كورا قال عدوا سيعرفوا كورا قال ده وحبيب يقول هيد معه هل كان نوايا صامرتي عدك هو يدبك أنت على واحد دك عدوا ما تكعب سوليس ومسلمان تدري وين ما تيجي تان محيدا أي عدي سوق كورا تيجي تدري عدوا ما حد ما دوا أمس وما حد سمع يقول حبيب يقول هذا سوق عادي قمله ما يسقى نار سقى نار ereerahan buuq oo geedab kooga ka bay anuu kharaas ee maanta inta igu filan bay sheekadu kabax kabax sheekadooda amaan si dadka islaanti sa qabsadaysta bay islaanti samxu qasan islaanti sugar bay ku hadlaysay maxay kar ku hadlay waxay geysay bay gatiray waxay geysay ha soo doonad ii sheeg telefoonka aan aan ma ma seen aya wa bila telefoon dambi iyo buuq iyo maxayna problem inta ka shaqeynaysid wax kale qabatid maad weydaado لما حازم بيه اوداجي با غورسناي اسلاانتي با maxay raali ka am xa adi waxyaaba ka galay ma awl ba waxa sheegi jiray anuu ما توحي أول شيء قوم شجع أنا. حكوا شيء قط شيء. ده هو كرسي ده يا محيس بادي نقوله. دم بحاسك كبح. دم بيجا كبح. إسلام تادون تام ما كرهي دم بيجي. بس وين يا ولدنت؟ أمان بسيب. أمان بسيب. هي. بيحكي ناس. أمال ما رجع على طابق دم بيجا كمان إحساس ولا غير ولا بلقوا عبن. ماي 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 واقف هاي خلاص. مزاد كنا بروح لقلا قيوف فين كلكوا جرا. ده أنا هرام كوا شجع. هي. أنا ناقد نيجي شتاك كملي. ماي ماي وحات صوبه. ماي. يعني سكر. وحات صوبه وضع. هوش هاي السايل صوغري انا يا دود هوش عدو كل صوغري وحد ورنهي انا قول شقه كملي واد غرني سا سلانت الناس كو فيعنهي واد غرني سا ان المحيد سلانت انا عاق قاطو سيده بدو غلي جادو مدد غرني سيد بدونا انا قود داعد بان هاي واد ما حصلت هما كير دمش حددني كي ودست واخ كلام مولم التاون بان ايد ايغا دابو قاني بوق دمينا لي جلي ويدنت هلكا سلانت اسنا قلك دخديسين ايغو ييبن ايغو خيغان سيدنا ما حبا لو شوغو بس انا سيناي ما قاديس وان قضية والله بسنت وان قضية. ده محارب صامد دعوة ده بنكون شريه ده بيجاي ده. الله يجابه يمك محاه هني بعلاقة كوبي تونكي بس رامبو على يبقى سوق هذا ترى. لا إله إلا الله. وان مر مرنا يا رب تو من نوري ما أنت. بس أنت أنا سوق. ألو. واي وحنا سوق راع. ألو. أيو واي أيو واي بير السيدي إيه ورانا أيو. ما في عن تاي. هاي. هاي. هاي كوبانها هو ديو هو ينارك كوبان كسيس قوي أمي تلاقي ولا كشا ولا دتفي عمبا هاي محو كاين محو كاين أبى يشوف تليفوني ها محو ده كوي محو كوي ها وين بحي وين بحي وين بحي ها أنا بحي شكل يد وادي وجد مقرن يا يا اسك سو شعب بحري ابها ناغا كلو سميستاي اسلام كلو سميستاي اني هدا ويغا كبري ونا ييغا درغي اني ونا انتو ييغا درغي لبل لاب كيد بك درغي ناي مي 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 ييغا دا هويوي اسغا جيتا بغدار سيخدو ام بدري خا سيخدو ام بدي كلا سيخدو وا ييركي اسغا تلفداي وها اور نفتي اسغا او غيستاي واني كل بسعب كوريداي اي سبا غي سراسكا كغا شوبايي اي مالك ما داي قيلكو كهورايي او كلمس قربت ها ها اسغا ها هوي ها يغدا شيكدي سو ما نفتاد كورا نادا ادو كوراني مودل وحبايي ما غلف محمديس ايما كمو بختيو ها waxaa la samaynay ninkaagi guursay iyo geeri la ku timid guulahay magan labadaasi gudban ba jasaantii oro mahmahday ha hay qarshi ar soo dir wa ka sadarna ta ar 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 ani way ma ani wali qarshi soo dir ma ku ala diba ku si ya xabayga magan ani wa ku sheegay ha ani wa ku sheegay
هدي أذكر شو صادرته هوتيلا الله على الله يجلم بتي على وقام الله قصلا أم الله على نواد وبك حلته لعبت وكنت كنا في سيئ يا نلاح حدد نلاح حدد دكان أنا إنما دكان أنا بلمي أنا كان قش سنين هاوديدن وحنا وديد أنا وحي قالي أنا وديدن يا رجال شيء كم قاعد كلام هذا حبايح أنا ينتهى باي جيسن لقنا هاي جيسن أنا هذا ما كرايو أنا كنفت هذا ونيك صور مركي شيء كأنا كنت أنا كنت هاي ونيك صور شيء وح نا سلاما نايا نا سلاما كون هذا ما كرايا نقول ده هسي علانو سألك وكان كوكو دل وقرن وايد يسب ها وكان قاي ها كان قاي كان كيا كوكار ماي كوعلين ماي شيء كذي صوب باي بدل محل كوعلين جعل بيت هران واحد تدي يا كجعل الوعي استغفر بلغ قادة هذا بيري جعلك هذا نبابينا يي هذا بيرك أي حاجة هذا نبيل خشوبة يي سلام عليك هلا يالي واد أم بات ده أنا ترى أنا ترى ما داش أو تلفون ولا يهودا ما يبيس أنا كنا أنا بستي ناوي واحد قراعي نبل كفرة كذا كيا قراعية. صادف. هاي إدو. إدو. واي واقول قرية الله لا إله إلا إدو. إسمه إدو. واحد يدندوني تطبع الشرط من يدندوني. أم لا جوتي. ها. إن اللي قبل فريس إيه فريس. صو. إيه فريس. صو تقبلوك متي. أقل كيو. لا قرية الله بالصي. ها او قرو كن سكيتو شان مقصد باكا دساقلكي ام باليغوي ها سيدت ايتاش ما كان باليغوي بيسين كم بعد اخر كم بعد بيسين هاي اقلكن امك قبرير باي ودو وتلقاي كنقود اير سلاما وها ما سنت اي هو يا فريد ديدي سلام سلام فريد هو يا فريد ادو اي ورا وفي عنا وفي عنت هذه الهي مهد وكاس واسك في عنا الهي بنغه وراسن الهي بنو بلارشي دوبا دغخ لو جيدو الهي نوغا دغاي وان شقيه ديدو واك وا شقيه الحمد لله رب العالمين وكاس ومخي هيداي ان مخي هي وحان لي دكانا لي هي بعد ربا وين با لي هي كم قلت ها ورشه دي شيت سو تليس سمينيسي يا سو دجني شقاك نقد سو وحما صبرتو ادون صبرت بستي شقا صبرتو ها شقا بشده دخيده ها اين صبرت وين قفك لصبر واي هي اين صبرت تعال خش قيل شقا سن خش قين دونا هاي لو تصروا اني كم غنا وانا يا ودل كيوس بدري الكيوس بدري ورا مر بقى ناكل ورا مر سيبني باكو واي يا ها وحا بور مغالدا تضبط عشو دخيش مسكين جري مغالا لخيده روح يا مات مغالك اوك حكي قاعده مارك حبيت سياره ودل رغم طول ما ولدت هنا ووده مراد دوك هو نظيف الى هي دوك كان خيمت يا هلك هو بس مدبا ايو انا جبوت له سو شقتك ايو سي ورا ما سو سعدي سو بينا انت كيف سو سعدي ها واسيبنا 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 ما له ري دوك هدي ها لو واحد دوني ها دو واحد دوني مال عن ارت بلدي عاود مكو شيغا أنا أقول وراي سؤنو شكل أودي جيني كده. هذا آخر كلام هايو. آه. أودي قاسم. مو برشتي. ما بقولي نتاعي خاص. مو دنسي. ما ين ما ديمن. ها. دوسكن نوريه. هذا هذا. وين أريدي. أما أرض يا رب العبدني هنا يسدوري. وين أريدي. قفوا هدو يصير يينا. هو يرى لا. هدو يسوي نينا. هو وين هذا. وحتى عرفته. على ذي شرف نفسه هو شرف. نفهم تيده. عمرك العقل يلا تين بدري. أدوي. أنا يدري سو. هاي. oday aya waagu waagaa guursaday danyar waxa danyar waxa mishaaradiisu saddexda kun bay ahay waaye saddexda kun iyay ahay haye way no biirtay shan bay noqotay haye ya shan bay noqotay haye way biirtay shan iyo toban bay noqotay way biirtay labaatan bay noqotay way biirto kontan bay kor u booday de aniga ilaahay ka tiibay isii wixii un baan kala sheelay oo kala sheelay hagbad yar ka gal hagbad yar ka gal dukaan yar oo jiifaan sameystay waagaan ku doofay inta isuu itaatay wasumaadogay waan garanay ha waan garanay wadi yoga ha dukaan yar oo jiifaan sameystay bacad loo isku bedelay dukaan kale isku bedelay ku kale ku sii biiray macdaaraa leh maanta
هيه. ما أنت واحد على شركة دي شيء كسمين أيسي هي أيسو دقي أيسي وهل كان إيمان أيسي جبوتي إيمان أيسي هل كان بشيء هل كان بشيء لو قصدا ها هل كان بشيء لو قصدا يا وضل لك رجال كانوا دوفينين هيه نقرن هيه ما جي أيقان واحد على مقول شيء يا شركة ما شاء الله ليها ما شاء الله ها ما قرتي وشركة دوام بعدين كوي رجع سمين يبقى ما يدي وقت مدار رجع سمين يجي يركب يجي مبايع ما قرن وددش ها أتبدو ددش ما قرن إيسا قرا حق دمرك يو هلا مركا جاليدي شوك بالإدو بحالك أيو سعلي حق دمرك حق دمرك ها يو هلا مركا جال هاي أو مركي عاد صدق هذا تمنك شنطة أقرب كوسك تشوف أقرب كوسك تشوف مركي على أبطر أي العنتي تمدي واحد سي مدينة حق دمرك هو الأحلى ها ما أنت أنا ما أنا ما فاش ما يدو حقي ما دق ما نويا كمان وهو قرون وهم كمركا سوق قلي قرون هذا سوق واحد عاد لقى صار محل مري وأركي وياه إن ده الله وكذا هذا ويركي وياه ونو مكان وياه إدو بالكور هذا كأنه اللي هو ممنوع ممنوع هاي مقاشين هاي مقاشين واحد تري ناقتي مهما ذيني كأي جورس يا جيري وكنت تقول له هاي مقالة بدأ سيكوت ما أنا أركي كرايا هذا إسكي ما دوا أميجين إنك استو أصلا جاي سرسي أم هاي هذا باستدي بقولك بتبواي كلونك عين عين عشرة ودك كلا عشرة وسمية قرعة ولينا ببرتيخ نعم هاي سيدان كربس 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 سوما جاي سرده وسيدي آه. قيل كيا كسر رأيو هاب مالك ما أنت واضعي هبلا يهلا هاب روح بدنا سوري سيبا ناركو مركي حلقان شو قد صدر جرتين ها وابن كرم وهيبا وروح دي سبرتيخ ونقضي وسير وسير بوكا ها الله شل اسمع وسا وقاتو وعفرت وكون وفر شميش وشلو تبا كمرد ما قران ادوي يا ادوي وحال نو قران وعي عاب بالاقا ساري آه. ادوي لما كالو مهرمي وعمية قرقو وحقوب هاي نين فهيرك هادو نين لقى دحوايو واقصد هاليس واهاليس وارنت هذا هو توه حوي يدو وحنا دم بالقى بوبي وحنا بالقى قادم هو الرجل رجل رجل دم كدير بويه أذ بويه ما قرن ها أو رجل نين لهين ورابك استوى صور ورابك استوى صور عي ما قرته ده وقرن وياه ما أنت سأل الحمد لله رب العالمين كذا أذ وعتي مزاي أبي ده يدو توش هذا إعلان وهذا يسمى دانه وان كولان لكن أضيال بنوك حسنه بل والله صهل إيه نبرة يوم مودي أنا بعلاه ما إديدي سلامها ها مي مجلس أنا إديدي وهم بريدو ورقة دي سيدي ويديدي إيه إفرو ويسكديدي والله صهل هاك صهل في مجرن والله صهل أنا وحالي ورقة ده هذا يديدي ده بكمل هي أنا دوليال ده بقول سن ماي هذا برمي كده بعمره كحيمان إدوي إيه مكده وتوهل بنك صدقي ما عليه ها أول ليش وايو ده حافظي من قرن واي أنا أكو رمي هاي أقدر كأنا قل إني كوي البركيبر ها وعشان مخسي هاي شان مغسين ويان ومغسين هدود كان يفكيسي كل حياله هاي مقرن هاي شان تاول ذاك كاقة ساري قال هالكادي ويدم تاول شقالا كشقية با ها ايه شقوي كقريها وكا ايه شان تاول مغسين إنا هرده كاردقو وكا إنا بيرو كاردقو وصح إنا برجاها كاردقو وكا يا وكا أنا وآخي باكو دالي ورابا كوما قوري وكا أقل كيدي دا كون داشا داشو ها مفاتيح الموضوع عن كذا تايجا. أنا أقول سوى الله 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 هاي إنك أنت ده هذا يمدوا قرصنا يا حد بين بشر يا ما. هاي ها. وقرصنا كذي كايجا بحاله. ها بس. بيوم باسيننا. بس أنا أقول لك أنا كذا حد يمكن سوى قرص كان كالي. ما كاسس كجيل. إنت سوى قرص. ما. إنت أقرب كلاك بحاله. أضيق بام مكانه. إنت أضيق ويريون غير كيني. أنا أضيق بلا غير. أضيق ما تيجي ديسي. ما كي ما يمكن كراي. أضيق ما تيجي ديسي. إنت أضيق ما تيجي ديسي. ما ي. ما هو شو يقول سمي ما أنا قام. بس إدو. بس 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 إدو. وحي أوران كرا إسنا إددي بو إيه رعب أوران كيدو في خيب دي أي إددي إيه رعب أوراني إنتا وقلك وكما قين يهي ما يماني إساقو ومودان كيني أنا وآكي باكو دلي ها ولاكي يا كو دلي إني نشيشا يا أهو ماني كمانتا يمحوه يمدل أوراني متي ها مقران وحانا كوكو بلان قادة يا ميات سو قرسة إنتا هكا جوكت ماي ما قرسة سو ما ولي ما قرسة إنا أبتدى باكو دسايا إنا أبتدى انا بتو ويرتي ما دقديش ويرتها يا بس كي قران صور كي مالك ماي بسم الله الرحمن واكو صور كي كنت سنتي او فيسبوك يا احمد بس كي قران وعركاس شار اني سلو غش اوكو كو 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 ما وانت وتا هيك اوب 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 تمام و نغويلي ها اي وتا ها مارك ها وتا ها هرت هولان امك انتان دين اغو شقينيه دين اسك دغاي ها هي توت ila ma dhaafayee ha ninkan asiin ma inta waraaba kale u tagi lahay adiga ina kaygiya kolleedad ku ahay kollo hooyo ku ahay oo daba caagiyad wax walba garanayaa adaa ku dhisay hay ya adaa walaashay wax uu qurmeysid
حقاني قوري شقاوي كان يمكن أن وتمر كان دمبيستو شقاوي كيدا ماذا هؤلاء قوري يا هؤلاء بسيط مر كيدا ماذا وكا أي أنت إسك قرصني بس يا بدي ناكل هو بلا قادة يا تكسيبة شو هي تكسيبة كوتاي تكسيبة إيه تاي ده إيه ده سوق العقبة كسيبة ماي ماي وين بوحة يا لبعتصر أنا كم غنا وين بوحة هاي أنا ببريدون هنا عزمه ماي بريد إيه ده بريد قال أنا قرط ماي أنا بس أنا بايدي أذكر يو ده يا أمي أتحسده أشارتون قصة قديسية ها أذكر إسك ده يو بريد قال لا هدو الله يرا ها أنا في قديسيني ودمت يا وين انت هيدا بس عينا بيسوق تكسي هيا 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 عشان دوت الله إله قيوم أرك يورا أنا كون سبع شنو بالله بين بسك إنت علي لا هو يا مشاعري كلا عواد شاعري سو كريو هلاو هلاو وروا قرقرية ها قرقرية أنا دعجت وقت هذاي وابا حتى مقالة ما هو اللي بدو مكلا قرنا سيدة وروا وينات مقالة دي أب وينات ها ها واحد جوا أقل حقا لقد صهضة ليه طائرة أخذ أكثر من جوع وارمحة جوعة دادع بهاشكا بهاشكي ها دادع يا رايعيكا ها دادكم بابو يدينو أهم بالرسكور كخروري هاي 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 إميكا إميكا جاست ناو هاي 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 واروان كرده هاي واكوين هاي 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 يا السلام عليكم عليكم مساء الخير واني وانا اقول قولي شوف فنس وانا حاولي وريا حام قولي ها نا لله وريا دات كان سارك وريا الله لله الدوية ذا اللبدا اللي بابا مالنا بيا ساركات هاي وريا جيدك بالله كطم حذيك ورم دي قرم اسمو كندريس بسم الله ورم شن يتبصر كورم اسمو كندريس هاي دي واني سكورتك حقا كوم غلا تعب عد بنتك صح وعن صبرت وخوضة دريرك تعال كان صبرت خوضة دريرك تعالك ها مركا وحن كود دوني الرماء هنا كوديان دوني هاي وذاكن حاج لوف يسلان تيس تيس قبي لتيس ناولي كويس رجيني وحقوقي تعايقة كوكفتي لقد بدي عيان قوايا لأنك يا قادة هذا مدى هاي هاي الله وضع الشيء وحيانا هاي كوكي دي قضب ماكو قمنا يا واه وارتو كان القضب كحيدا بيلي وحن كولي أدوكو ما حد كشة قيسة ما حد دعوت ما بروجرام بتحضو أبسلوت والسؤال منك سوية أنا شو اللي توصل وأنا يوم ذكر مرة هاي وعند صبرتي حقوق دا دريال كتعيك هاي بفكر كل حد قدبة إن حير قبنا يا صبرتي هاي مركا حيرشة صبرتي حير كم إذا قبنا يا عديك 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 سلعت هاي هاي يا قبنا يا صح اسمي إذا يرد البيت ذهب قبانه كل إذا ديابس معاد فوق ترى وحقو قبادة حير بوق قبايا شرع يا كودي حير يا كودي وهذا وكيل سوق خبيج وهذا قاديا كسميري دي قادوكم بتكسميري سين دوكس كشعلك بتكسب عليه وسلبي عيتني واصلص ما شاكسه وحاس مترن وكن قوي هرنا هي دوكس كشعلك هذا مكمل سال دب على لوك بلا ما يشعلك هنا هذا كسلطة تكلا وعيابية كوكفتي وعك قبطي حيرك قلت حيرك انت هذه قبز وحما كل شيء هي وديك حاج لوف سوما ها حاج لوف حاج لوف ها اغلق هواي حاج لوف واوديوي سو بكرز هي اسلاني لهي وحسيجي او لعاد كايسات او هرمرك دارك ين قيمتيده وضع او وحي وشل دلاعس وحي تكام سامايس وحي قلب استديابيس ايو قبا هي يلو سقو شامير روح ما هيسن ايو قبل واتاي سو ما قلت قول عاجز ويل عاجزت هي اسنو قول عاجزت هي يعني لعقتي يدو قباي هي
مرك العتيد نور بكديت إن غير أستدي تبنشيرة نال أيروان قوسينيا مو قرثيل مي هاي أنا ولد كيسن واي هاي عمرك أضيع حقي أمي كتب مدي صارت موجين موجين صارت خيالة علوي وق وق أقرب بخيالة علوي يوم هاي وركي بدأت كيسن واي أضعت كيسن ها هاي إنه شو دي سو كوس يسوي في تيبان وعاي أمرانسا استاهل نقول له يا نو أقل وين أمي كحاجة كتب سبعة خوش هو يلاقش مرك هوركي وانوش شاك هاي عندي قط دب مودي استوي خيامه في جيل أي خلا في خيامات عندي كذا يقطع صاحب كي بوها هاي في جيل سنتو يلوكت هاي خوش يلاقك من قابي هاي دي والحمد لله بعدي هاي ولاقك من قابي هاي ولد مي هاي استانتي من تسوهم بيجي هاي عاكر دمش ما تكبر عندك وكلا معرك حتى من حياة يقودست هاي حتى داخل سينس هاي واد ما صنط هاي فركة ترتب أوكو شاك قال السعيد ها وقرازة مركا وحلا وش هذا جاي وركا أضمك شيء وحاس ها وعتها هاي إنت كلاس هذا قطب دولة يسوق إيجري هاي القطب كاس عنك هاللي اسمه قال سعيد كو هاي إن كلا دليل دليل سعيد لبا هاي إن بينك شيء قط سعيد صدق هاي إن وحنك وحكم النادجة ما دام أنت صدق الشيء إنت waxaa lagu ugu dhigo lagu faansiyo haye ayaa lagu dhigayaa haye dugsiga baad ma doonta haye islaanta oo subxaneysa haye dadkii snaawli oo subxaneysa haye dadkii guusana oo subxaneysa haye haajiga oo subxaneysa haajiga annagu smaarki karno may wax ku yeeri inda macaninka may gada ilaahay bay bixiyay ma inda wiido aqalkiisa aan tagay oo la hada barnikii soo booqo ta igu dhacday ilaahay bay bixiyay dewa khashifta khashifta cilmi qosomays way khashifays ba khaybaad cilmi sabi isaga qodobuu da qabaday waru qabanayaa waxa weey magaaladu waxa sa ka wada jira hay magaaladi waxa ma ka wada jira hay wixii inaan xalino oo xeerar sameyno waxa san doonayna hay san de gudoon ee saasay hay ya hay een de wan ka samaxay wa sax ha laakiin kuma noqon doonti de ma yahay maxaa waxa dibta boo magalay ma gelisi ha kale dilaha noqon isku geeyaha noqon hay xiyaana jacayl ha gelin hay waxa soo dhaan sameen hay soo mad gelin hay way ka dhaltahay hay een de gudsiina waa kan hay dadka halkaan u baad keenin hay ya halkaan waa casharada ugu dhigan way he ha de malaha horta dugsigu ma xuma hay لكن دادا انغو لالك سو قالا حدنا ان سيلو يوبو وي وشندل سو قالا برر سو قالا وروح ادي منسا ها مركي سلااده اشعيل لغه بخ ها وبدي منسا وحين بريا قودوبدا جعيلك بس واكر انه ما بري ما حنا سلااده اشعيل نغدا غوربت غوربت دي سلااده اشعيل جبن تكنا هولا كلان غلينا ما كنت كاله حبيب نغدا سلااده عسري كاله دي وكا صار ها ساسينين هاي ساسين نوكر يا هاي وحكرا ما هاي تمن قطب بين بردونا بس تمن قطب أو ده إسقى بر إق إسقى إتصلوا حاتية هبلا هيرس دي تمشي كتوان ده إسقى نوشك وان شيء ها لكن سمعت هذا حم يكتب ما سمعت هذا إن هذا كشيك شيء تي ما يكتب تبغى سمعت ذول كوجال أو الله شيء والله شيء قاس أنتي سأسوق أبو خمسة يعني بس هاي سويس تيجي نو تياني وعذري ودك سيد يا إلهي بدك لبيت بدي يعني قاس سمعت هذا markaas waa khatar weey ah imiga waa kaas ee waa ka socon karta haye ya bas waa dhanta waan ee goorban imaadna waxaad imaan saar ha ee bish saddexdeed bish saddexdeed aadi leena saddexdeed barka galo saddexdeed barka galo lacad waa imisa bilaash hey waa dhanta bilaash haye oka marka ma rag iyo dumar baa miswaal soo dhiganay rag iyo dumar baa hawa glass wala oo fariisana glass wala oo fariisana adi saat lagama dheereen lagama dheereen waa wadata hay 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 war hay hay okay hay hay okay raali baad hadba caliya hay hay hawlaha ayuu faraada gale ha waa raali baad hadde waa magaalada ka buuxa weey waa runta ha ha okay hay okay wali ma guu kulay ee beer bank credit oo tii hadana uu sheegay uu kulay kale geeyay caay qodob ka saar qodob isaga waa iskool ka halka aad dhawdi yimaada feer uu wada ismayaan adduu ila taa noosh wax ka soo wadark ya bal markabka la yiri darad mu soo xidhay
إله حلي قال له محيي مالك ما أنت بنت أي شيء ولي ونسوي حرين بدر راب بس وايو حين نسوا هالينا هي نمبر كم بانجر ليا ألو ها يا إدو قرب قرب يا إدو هي إدو حجيت وقتها هو ما ينعى أدي ليه ما أدي قد إيش ده أنت ما أدي قد إيش ما نكوع على ضاي سا أنت إيه قد ده ما ضاي ولا رح نكيس أنا وياه الباب هون جو بناية أي والله إني كفري نابا كفر حاوي كده كا كفرنا آه سير ما يدو يا أنا أجلس أنا ما ضاي ما أبي صفرش هاي كره فريسة هذا كه فريسة هذا فريسة هذا كه فريسة أنا مش صغير فريسة صفرسة ها هاي هذا كه فريسة هاي اللي كنوا كره فريسة فريسة كنوا كره فريسة أرجيسا نعيان وأرجيسا ما دونيه إيدو أرتضى دوا وين باتي دت كي ما أنت اللي جيت دنيال ها شعير كعياتي اللي بدي يجوا دت كي مقالة عن سنباتي إلا وذي يقان وركين وحين بيسو قاري نوفل كان الدنيا بيسو قاري وركين أنا هالك أشوفه يا إستاهي الله أذكي الله وين يا باي وحوي إدو مجالدو مجالدو دوا وحوي سلك اللي يكوده وردة إمك وركينا أنت يا رباب مغشل أنت يا رب مو في دولي سأ مو في دي أنا كجاري وحويان ما فينا جروب بلا قضية ما فينا ذيكو أضنا أذكتك ما فينا يا ساس كوتش عشان صدق كون مركب قادني يا غير قصده هو ذي قرني شنكو هو نبيت تمكن غبيته زز إلا كنتر وين هم حكوا رصوات ما تدي وحكفرتي يا أضنا مركي وحكفرتي هرم مركي دوم أضنا أمي هرم مركي دوم هرم بضدي سادوكنا يا ده اللي لنقو بنت هنا أنا قرني يا أنا وحنا كل شيء ها وحنا كل ده ها ما نتوقع كتب هي ما شقيس كبار هاي مين قوي كوي كذا داو مين قوي بس أي كوي قوي كذا داو مالك ما تي مالك قلناك إلى أن قرا عيسى عنده دي سألوا قعدت هذا سووا سمايون سووا هرديت قارس كده جاب بحي ده إسمه وحنا ما نفيق الرب من السارة وحنا سو حنا مالك ما تي ده هرديت وحنا وبختيري آه إيه آه ما قرر أنا عرور على يدسي مالك ما تي أونيني وحنا جاب أونيني أنا قعدت ندو كي سألوا تعبنا عرورة يا قرصي نكيو هرديت قرصي وها أكون دبر الصيب وها نبي يوجي سجل أنا سجل ما يوني كجرو ما هشت إسمه سوي حاوكته جيو يا وحن بوسيري هاد دي الوي هبش اللي يسي واحد يشاء حبدي يا رب هاد دو تويد عن ثون دوت بحكي عنك ته أي سل شيء جيد أنا ما ضرقت سل شيء جيد هو حكم الجيران سل شيء جيد آه والسوق هذا حكم الجيران إمك أقل كي ولا الكي مخسين يا رب لو كورا نسوي هوس فور يو ده إسمه اسمه ولا الكي وش هو هنيكي هرت بي هرت شكله إذا كذب بيجي وهاي نسلاط هذا نودر مدة يسوي توكل بورسو وحمو سوف أوي أو عن تدي لوكين هل كأيتها أو أديك مقع أول حية مقع أم نقرة وكو درس لي وكو مقرن صا وأديك هل كأيد يسون مغلي أنتو كم غنا عنتم عم وتعال كا مركب أم مسكحير وتعال كا قدي أي أو حية شيء مش رافع وعيلي وعيلي وحصائي قري وتعال كي هدي أنسان سمين وايد سدائم كهدان سمين وايد دو مركب مجال ضوطن أي يقصوا وضيع عيود مركز سنقول وريا وروك هذا وسكه الله ياي أنا مو يعني بس كده حكوا في سايمة جت وسكه الله ياي يا ماي نعم علية هدي عن كرتجنو إمك أنت أراجي سو قرن سو بقولي وين كلا تجين يا هذا مو إدو بيب وخش هاي وريا ريا لو عند مو يدرس أنا مو يعني ما المغلي وكان ريركي ريركا سيدا مركز وراه هيدن نقطة ده تشيل النقطة وهي الكي تعال اللي جدا أنا كسحيب في روما إيش شيء سحيب في روما وبين أنا كاس دقيا إيجا يدي أو إيش شيء أو وركي يدي أو قادم ينطون الدارة إنه محي هاي ذي أسعار قد دعي الله جيت فري سري استعد دقيا دقيا شيء إيش سحيب كده مركي عن أي بركة صور على علي نكيش ندقي قاتم من هاي وكأني ورهاب هذا الخدمات إيجي ينبه ما يهورتها كم حضان بهاي وحوي سيدا وحوي يعني إلهي مرتون قده كوبي
anigu wani isku kalsoon baan ahay nin isku kalsoon ayaan ahay ka muuqata kowdhe haddii aan la goono gabeejka bixiyeen halkii aad igu timiday ma galeenan reerkaygiiba labaad baan u tegi lahay uga soo dhex qaadi lahayd ummaddu arki lahayd oo loogaan lahayd waa run anu istaahil cidaan ka jecel habajalatii ma jirto waa run istaahil waan u digo waxaan ku wadi kor alla kolkaad quruxdeenaa la arko innagoo kor u socono hoos usoo dhaadhacayno sii dallacayno la arko jaaluga iyo makhruuqa iyo cid kal maqoy badaaniye xaggaaga laygama marayo xaggaaga ayaa layga soo mari maade istaahilku ogey istaahilka shaydaan baa dee waa haweena shaydaan baa dee si yidhi kowdhe anu naagan istaahil ahayn naag uma haysto dhaylkeedana iminka waxaa miisaankaygii waxaan amaanintii xagga joogay waxaan ahaa sagaal iyo sagaashan kilo baan ahaa toddobiyo toddobaatama miisaankaygii ku soo arooray waxaasina haddaan naag haysto de intaa waaba ka sii naaxi lahaye waxaa sida ay nuugeena waa jacaylkeeda sida ay qubajiyey haddii ilaahay laga helo anu fikiraya en reerkaygii iyo jacaylkayga ka fikiray kowdhe kolkaa waxa weeye shaydaanduudeeya ku warrabo saaxiibkay hadduu yahay sidaaba ma sameeyeen ha ku warramo dudeeya maad ogtahay iyo tawqabaaba inay hinaase nolosheenaa iyo bandaradaheena iyo aqladeeda iyo quruxdeena ka hinaysa yii miyaanada war waxay goormay isku dhacay hortaad iyo islaantaad ninkii dudeeya wuxuu ahaa ninkii iga yidhi war hortaad iyo islaantaad isma dirirtiin anuu iga yidhi war maxaa isku diranaa islaantaydawaxaa isku diranaynaa baa kuuri iyo sidaad istaahilay waa qabashay anigu waan kuu qaadi waaye ha saatay bilaadan baa tahay dudeeya iyo tawo qaba dhow qabaaba ootesnaataadeed waaba la tareer meej ka guursatay dudaaya ninkiiga yidhi buu ahaa war maxaadarba xoormariyaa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 
يا الله وحشنا مجنون ويسكير جريري مجنون من واحد ويسكير جريري صوت كيقول من فيعني يا مدري حصاتي هذا ها اي محل ابو حيسوت كاميرا وليا وليا جاب بنك غير ذا مال كراء جاب ثاني اسكندا اسكندا ما نقول مرحبا مرحبا اسكندا وليا حبيبي اي واحد نقول ها ادو يا انت هم بيجي تبع شو ولا سكو كاين ديري لكن دودي لكن دودي نقول حجرا انا اقول لك